السلام عليكم الغزلان ديالي، كي دايرين؟ لاباس عليكم؟ سيدنا رمضان غلبكم ولا غلبتوه؟ ان شاء الله تكونوا بألف خير ان شاء الله. بغيت نقول لكم اليوم غادي تسمحوا لي غنطول عليكم شويه، وان شاء الله جيسبر تتبعوا معايا جوسكا لا فان، لان بغيت نشارك معكم واحد عده غوسيت اللي تيجيو ساهلين وتيجيو لذاذ بزاف، وبيان سور تو الموند تيبغيه كما العاده تنقول الكبار والصغار. وان شاء الله تبعوني وتبعوا معايا كاع لي زيتاب جوسكا لا فان ان شاء الله. بسم الله. جو في كومونسي باغ الحريره اللي معروفه، الحريره المغربيه اللي تجي لذيذه ومحمضه. هنا تنوريكم لي زانغريديون اللي غادي نحتاجو ايتاب باغ ايتاب، ونبداو ان شاء الله. الوغ انا غادي نديرها بترموميتر. هنا غادي نوضع واحد 250 غرام تاع الماء باش غنصايب تدويرات الحريره. في الاول غادي نصايبها ونحطها دو كوتي، وغنزيد عليها 40 غرام تاع لا فارين، ومعلقه كبيره une cuillère à soupe de tomate concentrée، وغادي ندير 10 secondes vitesse 5. هاهي التدويره وجدات. غادي نديرها في شي اناء ونحطها دو كوتي التدويره الحريره ديالنا بلا ما نغسل لو بول. غنرجعو لبلاصتو، وغادي ندير ان اونيون، وغادي ندير 4 نتاع المطيشات، نسد لو كوفيركل، وغادي نديرها على 15 سكوند فيتاس 10 باش غادي نطحن دوك المكونات. فوالا كما تشوفوا ها هي الطوماط ولي زونيون ديالي طحنوا. غادي نزيد عليهم واحد 2 عريشات ديال السيلري الكرافس، وغادي نعاود نطحن داكشي على 8 سكوند فيتاس 7. فوالا سي في. من بعد غنزيد ربيطه نتاع البيرسيل مع لا كورياندر، وغادي جو ميكس لو تو 6 سكوند فيتاس 7. فوالا هذا هو الريزولتا. من بعد غادي نزيد واحد 60 غرام ديال لي لونتي اللي فزكت شويه، و 400 غرام دو فيوند دانيو اللي قطعت اون بوتي مورسو، مليحه، معلقه صغيره الكركمه، معلقه صغيره اوسي نتاع لو بوافر، ومعلقه ديال سكنجبير، وهنا بيان سور السمن اللي ضروري في الحريره، وقبيصه الكانيل انا بيرسونيلمون مي سي فاكولتاتيف، وشويه لا كورياندر حبوب. وهنا عندي واحد 5 نتاع لي كويير سوب نتاع الزيت البيتيه لويل دوليف، وغادي نزيد عليه الماء 750 غرام تاع الماء بيان، وغادي نديرها طيب pendant 40 minutes varoma vitesse sens inverse. عندك وتنساو لو sens inverse vitesse 1. فوالا من بعد لي 40 minutes فوالا هي اللحمه طايبه
كل شيء طايب عندي. غادي نزيد شويه ديال الكواشيش، وغادي نزيد شويه الماء. هانتوما انا نوريكم شحال تنزيد. فوالا شويه حتى الفوق، ماشي حتى الفوق باش ما تفيدش ليكم. وغادي نزيد 25 minutes Varoma sens inverse vitesse 1. من بعد 5 دقائق غادي نحيدو لو غوبلي، وغادي نزيدو ديك لا طوماط بلا فارين اللي درنا ديال التدويره. تنزيد شويه ديال لا كورياندر والسيلري، وهنايا تتشوفوا نتوما على حسبكم، زيدوا الملحه او لو بوافر او لو جانجومبر. فوالا الحريره ديالي ها هي وجدات. شوفوا كي تجي رائعه، وشوفوا اللون وريحتها ما نقول لكمش كيفاش طالعه. فوالا ونتبعوا ان شاء الله لا دوزيام غوسيت. هنا جي بري اون بوال، درت فيها شويه ديال لو بور، واحد 30 غرام ديال الزبده، وغنوضع فيها واحد ضريس ديال الثومه ومعلقه صغيره نتاع سكينجبير فخي. غادي ندوزهم شويه في ديك الزبيده يتقلاو. غنزيد هنايا 2 poivrons grillés que j'ai coupés en petits morceaux. Là j'ai 500 grammes de petites crevettes déjà cuites, un petit peu de persil, coriandre. Là j'ai environ 70 grammes de vermicelle que j'ai fait revenir dans de l'huile de l'oignon, une petite cuillère à soupe de citron, une cuillère à soupe de soja et une cuillère à soupe de sauce à huître et un petit peu de poivre. Un peu de piment, c'est facultatif, un peu de curcuma. Là, je fais revenir le tout pendant 3 minutes ou 4 minutes. Et avant d'éteindre, là, moi, j'avais un petit peu doré un oignon et je l'ai ajouté à la fin parce que j'aime تعجبني منين ديك اللحوم ديال ديك البصلات تطلق فيه. فوالا لا فارس elle est prête. نحطها في واحد لو بول وتنخليها تبرد شويه بما ما بدينا البصيصلات مزيان. هنا alors c'est un petit peu différent. d'habitude تنستعملوا الورقه البسطيله، مي لا جي شوازي غادي نديرها بطريقه اخرى بالكنافه. تبعوا معايا كيفاش غادي نصايبها. الوغ غناخذ واحد الزيفه صغيره ولا خذوا طويسيل صغير كيما نتوما بغيتو، وتنبدا نوضع فيها نحل ديك الكنافه بشويه بشويه ونوضع فيها هذيك الكنافه كيما تشوفوا معايا. هنا ذوبت شويه ديال الزبده
كيما تتعرفوا الكنافة تتبغي الزبدة بزاف، تتبغي تشرب الزبدة. ومن بعد غادي نبدا لو دريساج. كما شفتوا معايا وضعت لا فارس وتندير شويه ديال لا موتزاريلا. بغيتو ديروها من الفوق بحال اللي درت انا. ابري بغيتو ديروها او ميليو اوسي كما بغيتو. عندكم نتوما لو شوا ديروا لو دريساج كما بغيتو نتوما. تنبدا نقفل او ميم طون نزيد لو بور. فوالا هذا هو الشكل ديالو. تيجي شكل ديفيرون، تيجي شكل زوين. عجباتني بزاف هاد الطريقه هذه. مبدله شويه على البسطيله، تجي شويه كمان ثقيله، هذه تجي خفيفه. غنزيد معكم وحده. كما تشوفوا نعاود عاوتاني نفرش هذيك الكنافه لو بوتي بول ديالي ونفزكو عاوتاني بالزبده. فوالا تنحط لا فارس. هنا غنحط الفرماج او ميليو، ومن بعد غادي نزيد واحد المعلقه واحده اخرى نتاع لافارس. سمحوا لي جيسبر نكون تنشرح مزيان باسكو دابيتود عندي لابيتود مع ليكريتور. الهضره شويه تجيني شويه صعيبه باش نشرح. جيسبر ان شاء الله تكون تفهموني شويه. جيساي نشرح لكم على طريقتي ان شاء الله. من بعد ما غادي نكملهم كاملين غادي نديرهم في لو فور على درجه حراره 180 دوغري تيبانوا لكم تحمروا ان شاء الله. ودابا غادي نبداو في لا ترويزيام غوسيت ان شاء الله. الوغ هنا خديت واحد 40 غرام دو بور اللي غادي ندوبها، و اون كويير ا سوب et demi دو فارين. غنبدا نصايب لا بيتيت صوص بيشاميل ديالي، هي لا باز نتاع لا صوص فرomagère. و je vais commencer à ajouter petit à petit le lait. Le lait, je vais pas dire exactement combien parce que ça dépend de la quantité, ça dépend là j'ai ajouté environ 200 ml de lait. غادي نزيد une petite pincée de muscade ou une petite pincée aussi de poivre. كويسة الملحة. وديما يفو remuer la sauce كيما نتوما عارفين. هنا انا عندي 200 غرام دو فرomage نتاع الغرويير. جيم بيان لو غوم ديالو باسكو لا غادي نصايب ان شاء الله اون صوص فرomagère.
مي نتوما على حسب الفرماج اللي عندكم الغودا اللي بغيتو نتوما de la mozzarella. Moi personnellement j'adore le gruyère, c'est pour ça j'ai mis ce fromage là. Ma sauce elle est prête, je la laisse de côté. Alors j'ai environ 400 g d'émincé de poulet, un petit peu de persil, de goustaille et des épices pour shawarma. Il y a plein d'épices comme la cardamome, cannelle, clou de girofle, de l'anis, un peu de poivre, un petit peu de sel. Alors j'ai mis un petit peu d'huile d'olive dans une poêle. Je commence à faire revenir mon émincé de poulet. J'ajoute le persil et de goustaille et mon mélange d'épices libanais pour le shawarma, du sel et un peu de poivre. Et je fais revenir le tout. لا سمحوا لي نسيت الكركمة، معي القزبرة الكركمة. صافي on fait dorer après l'émincé de البولي ديالنا. Là je vais prendre un plat gratin اللي غادي ندير دوك لي ماسي دو بولي فيه. من بعد كيما تتشوفوا معايا وضعته في بلا gratin. هنا عندي 4 pommes de terre que j'ai coupées en petits morceaux et que j'ai fait frire. وضعتهم على لي بولي ديالي. هنا جي ان دومي اونيون اللي حمرت في زويته بلديه اللي غادي نحطهم من الفوق aussi. وهنا لا صوص ديالتي لا صوص فروماجير اللي غادي ندير اللي غنخوي على لو بلان ديالي. Croyez-moi, ce gratin تيجي magnifique. واحد ما تيشواش منه. Certes, il est gras, mais de temps en temps, on peut se permettre نديرو des petites folies. Là, j'ajoute un petit peu de fromage râpé, juste pour la dorure. ومن بعد غادي نديرو في le four pour le gratiner à 180 degrés. On passe à la recette suivante. هنا بغيت نشارك معكم واحد لو جو دو بوم اللي تيجي ساهل في الطيب و pour moi c'est quelque chose de naturel. Il est fait juste avec de l'eau et puis des pommes. Vous avez le choix de les pommes de Greyto. Moi j'ai pris des pommes américaines, les pommes rouges. هنا عندي 800 ml d'eau environ. Pas grave si vous ajoutez plus comme moi. غادي نزيد 100 g de sucre. وغادي نبدا نطيبو على 10 minutes 100 degrés vitesse 1 pour faire un petit sirop en fait. من بعد ما le sirop ديالي وجد je vais ajouter mes morceaux de pommes.
Je vais mixer le tout. Là, je me suis trompée. Moi, j'ai mis 15 secondes, mais c'est 1 minute. Vitesse 10. Voilà, mon jus, il est prêt. Je vais le verser dans une carafe ou je vais le mettre au frigo. Passons à la recette suivante. Là, j'ai un moule qui est assez spécial en fait, mais vous n'êtes pas obligé de prendre comme moi. Vous pouvez juste prendre un moule à tarte ou un moule à gâteau. Pas obligé comme j'ai pris moi. Là, en fait, c'est juste pour avoir un petit creux pour mettre la crème que je vais vous présenter plus tard. Là, j'ai les ingrédients pour faire une basboussa au citron. Inch'Allah. Bismillah, on commence. Alors, pour faire le sirop, j'ai besoin de 200 g d'eau et 300 g de sucre. Deux rondelles de citron. Je remets le couvercle. Je mets 6 minutes, 120 degrés, vitesse 1. Et n'oubliez pas d'enlever le gobelet. Voilà, mon sirop, il est prêt. Je vais le verser dans une petite carafe ou غنخليه على جنب pour la suite de la recette. Là, sans laver le bol, remettez-le à sa place. هنا عندي 4 citrons اللي عصرت. غنزيد عليه 130 g de sucre. غنزيد 90 g ديال الزبدة à température ambiante. و4 ديال البيضات. Un sachet de sucre vanillé, 15 g de fécule de maïs, et le zeste d'un citron. Alors, faire cuire à 10 minutes, 90 degrés, vitesse 3. Voilà, ma petite crème au citron est prête. Regardez comme elle est magnifique, onctueuse. L'odeur, je vous dis pas, l'odeur du citron dans ma cuisine. Là, je l'ai mis dans un bol et je la couvre avec un film alimentaire, puis la laisser refroidir dans le frigo. J'ai lavé le bol dans le jaune plasto. Là, je vais commencer par ajouter 250 g de semoule fine.
Là, j'ai un yaourt nature qui fait environ 180 grammes, mais il faut juste prendre un yaourt normal nature, crémeux de préférence. Ajoutez 150 grammes d'huile. « 70 grammes de sucre. Un sucre vanillé. Le zeste d'un citron. وواحد 3 البيضات. Sans oublier la levure chimique, un sachet entier. On ferme et on mélange 20 secondes vitesse 4. Ma préparation est prête. Je vais verser le mélange sur le moule que j'ai beurré. Ou pour la température, moi j'ai mis à 120 degrés et puis la cuisson en fait ça peut aller jusqu'à 1 heure, 1 heure et quart, jusqu'à ce que ça devienne doré. Voilà, mon petit cake est bien doré, bien cuit. Là je vais prendre le sureau où je vais commencer à verser le tout sur le gâteau. Il doit bien absorber le sureau qu'on a fait. Voilà, comme vous voyez. Je le laisse 5 minutes qu'il absorbe tout. Là, j'ai pris une poche avec une douille comme ça, mais vous n'êtes pas obligé de faire comme moi, vous pouvez juste travailler à l'aide d'une cuillère ou une spatule. Je mets ma petite crème au citron sur le gâteau. Voilà pourquoi j'ai choisi d'ailleurs le moule. Mais si vous n'avez pas, c'est pas grave. Voilà, j'ai bien étalé ma petite crème. Et pour la décoration, moi j'ai pris un petit peu de pistache que j'ai moulu. Et je vais commencer à faire la petite déco. Et voilà le résultat final de mon petit gâteau à la semoule بسبوسة. كما تشوفوا معايا من بعد ما كلشي وجد هذه البسبوسة ديالنا لو بتي غراتان سي بيان غراتيني. البسيطلات ديالنا وجدوا. العصير ديالي من بعد ما صفيتو وبرد حريرة ديالي وجلي اكومبانيي مع كوم دابيتود شباكيه بريوات تميرات. هنا غنقطع لكم واحد لو مورسو باش تشوفوا الشكل ديالها كيفاش تجي من الداخل. ديجا الشكل ديالها زوين وتتجي فريمون ان فري ديليس. زعما تنكونسييكم تديروها ان شاء الله. تتجي خفيفه ما ثقيلاش
وبالنسبة لهاد لي غوسيت كاملين اللي وجدتهم معاكم، يعني شي حاجة اللي ساهلة ما تاخدش الوقت وتيجيو لذاذ، وفكرة بغيت نشاركها معاكم بالنسبة للفطور. وجيسبر ان شاء الله نكون عند حسن الظن ديالكم وتكون عجباتكم هاد الحلقة. سمحوا لي طولت عليكم بزاف، جيسبر ان شاء الله تكونوا استمتعتوا معايا كما انا استمتعت معكم. وهكا حبايبي وصلت نهاية الفيديو. كوم دابيتود تنشكركم بزاف على الدعم ديالكم اللي تيزيد يخليني نجيب ديما الجديد، ونكون فرحانة بأنكم متابعيني الحمد لله. ما تنساوش لي لايك لي بارطاج، اللي ما تابوناش تابونا ان شاء الله باش تشوفوا ان شاء الله ديما الجديد. وخليت لكم راحة الله وتهلاو فراسكم حبايبي، والحلقة الجاية ان شاء الله.